بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ایں ویلے اساں سفر کریندے پیوں ملتان روڈ دے اتے۔ پیالہ ہوٹل دے اتے ٻیٹھوں، اتھاں چاہ شاہ پیتی سے۔ میݙے نال ہن میݙے محترم بھرا حبیب الرحمن خان، میر محمد خان، عارف رضا خان تے ماسٹر محمد نواز صاحب۔ اساں ویندے پیوں سیلاب زدگان ݙو۔ کجھ آدمی ہن جیڑھے افیکٹڈ ہن، انہیں کوں ونڄ کے اساں ملسوں، تہاکوں علاقے دی وزٹ کرویسوں۔ تساں ساݙے ولاگ دے نال رہسو۔ ایں ویلے اساں ملتان دے نزدیک آئے کھڑوں، موضع بنڈا ملانا دے وچ۔ اے تساں سیلابی صورتحال ݙیہدے پیو، پاݨی کھڑے تھیا، پس منظر دے وچ جاہیں جھڳے لوکیں شوجیں ڈھہہ ڳن۔ تے اے ݙیہدے پیو کہ باغ ہن، پودے ہن امبیں دے، اے شودے سک ڳئن، ختم تھی ڳئن۔ ولا ہک جیڑھی اتھاں میں محسوس کریندا پیاں، بدبو بڑی ہے۔ سمیل ہے ہک بری طرح دی، پتہ نہیں اتھوں والے لوگ شودے کیویں کوں او کریندے پئن۔ مچھر بے بہا، پیٹ دیاں بیماریاں، پاݨی خراب تھی ونڄݨ دی وجہ۔ اساں اتھاں آئے کھڑوں، لیکن ہیں کنوں اڳوں تے رستہ بند ہے، بند اتھوں ترٹی ہے، کوئی گھٹ ہے۔ اساں اپݨیاں گاݙیاں ٻہوں پچھوں تے کھڑا آیوں۔ اے موٹر سائیکلاں دے اتے اتھاں پہنچوں سارے دوست۔ تے ملدے ہیں اساں اتھاں جنہیں لوگاں کوں ملݨ آیوں۔ میݙا ناں محمد راشد سی۔ اچھا راشد خان، اتھاں چوکھا پاݨی وٹھے؟ پاݨی سی تقریباً ہیں سڑک دے اتے ہی 5 توں 6 فٹ ہا۔ اچھا۔ جی۔ اے فصلاں ساریاں ݙسدیاں پئین، کیا فصلاں ہن اتھاں؟ بس اے اتھاں باغ ہن سئیں، دھان ہے۔ ہاں۔ لوک اپݨی فصل جیڑھی موسم دے مطابق رہندن۔ پچھوں بس او۔ کپاہ دی فصل ہے؟ کپاہ ہئی سئیں، ایں سائیڈ تے تقریباً مربع ݙیڈھ کپاہ ہا۔ اوہی ڳل ڳئے سی۔ لوکیں دے اتھاں نقصان ٻہوں تھی ڳیا؟ سارے نقصان تھی ڳئے، کوئی شے نہیں بچی سی۔ مکان وی ٻہوں سارے نقصان تھئے۔ اچھا، کوئی جانی نقصان دی رپورٹ تھیا ہے تاں؟ جانی نقصان سئیں نہ کائنا، ایں جا تے حادثہ ایہو جیہاں کائنی پیش آیا۔ جی۔ اچھا، اے ہݨ یار وݙا نقصان ہے، جی۔ باغ شاغ سک ڳئے لوکیں دے۔ اے سئیں باغ ٻہوں سارے اتھاں کر علاقے دے وچ۔ مسائل کینجھے کینجھے ہن؟ مسائل سئیں ساکوں پہلے تاں ساݙے واسطے اے روڈ ضروری ہے۔ ٹھیک ہے۔ سارا کیونکہ آمد و رفت، جی، آمد و رفت واسطے ساݙا اے رستہ ٻہوں ضروری ہے، پورے علاقے کوں اے روڈ کور کریندے۔ صحیح ہے۔ باقی ٻئے مسئلے مسائل گھراں دے لوکیں دے ٻہوں او وی تباہیاں تھئن۔ ہاں، ہاں۔ سوچݨا چاہیدا ہے حکومت کوں۔ کوئی امدادی کارروائی واسطے کوئی آندا پئے؟ نہ، فی الحال کوئی نہیں آیا سی۔ کوئی این جی او؟ نہ، کوئی نہیں آیا۔ اچھا۔ جی۔ لوک مطلب آپ جیڑھا کجھ تھیندا پئے بس اپݨے آپ ہی مدد ہن، جیڑھا کجھ کرݨا پئے، آپ ہی کرݨی پئی ہے۔ صحیح، صحیح۔ ٻیا کوئی نہیں پہنچا۔ بیماریاں پھیلدیاں پیاں ہوسن؟ جی، بیماریاں ہن سئیں۔ گندا پاݨی ہے سئیں۔ مچھر۔ جی، مچھر ہے۔ تو پاݨی ٻہوں گندا ہے ایندے وچ۔ بندے جیڑھا پیندے۔ پیوݨ دا پاݨی نلکے دا استعمال کرو؟ نلکے دا مجبوری ہے سئیں۔ ہاں۔ صاف ظاہر ہے پیوݨ۔ خراب تاں کائنی تھیا؟ خراب وی تھئن۔ ٹھیک ہے۔ تھئن، جی ہاں۔ مجبوری عوام پیندی پئی ہے۔ صحیح ڳالھ۔ جی ہاں۔ اللہ رحم کرے۔ تساں اتھیں ٻیٹھے رہ ڳئے ہو یا کہیں ٻئے پاسے ڳئے ہو؟ سئیں، ٻالیں کوں تاں سائیڈ تے کر گھدا، ہاں۔ لیکن سامان ہئی پچھوں گھر ہی، گھر کوں تاں بندہ نہیں چھوڑ سڳدا سئیں۔ رکھوالی واسطے۔ جی، ݙو چار آدمی رہ ڳئے ہاسے اتھیں۔ صحیح، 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 صحیح۔ جی ہاں۔ صحیح۔ اے پاݨی آہدے پئے اتھاں ݙوجھے دفعہ آئے، پہلے ہی آیا ہے کیا؟ پہلے ہی آئے سئیں۔ اچھا۔ 10 اچ وی آیا ہا، 14 اچ وی آئے۔ اچھا۔ تے ہݨ 2025 اچ وی ٻہوں زیادہ، انہاں کول ہی زیادہ آیا پاݨی۔ تے ہݨ آمد و رفت واسطے، آوݨ ونڄݨ واسطے کوئی مصنوعی چیزاں بݨائی کھڑن، لیکن پہلے فون شون کدی تے اݙوں بندہ رستے نال کھچے وے، جیڑھی چیز نہیں ہوئی ہوئے۔ ظاہر ہے لوگوں کوں آوݨے ونڄݨے، کوئی چیز ضرورت ہے، کوئی بندے کوں شہر ونڄݨے۔ اپݨی مدد آپ دے تحت وی اے چیزاں کریندے پن۔ ڈھائے پندن ویسے۔ ہاں، ڈھائے پندن بعض اوقات۔ ہاں، مہربانی کرو۔ چیزاں ڈھائے پندن، بندے ڈھائے پندن۔ اے ہݨ دوست ݙسیندے پن کہ اے غریب آدمی ہے، یتیم ہن ٻال۔ کوئی ہک بندہ ہے، او پیشنٹ ہے، ہک کوں ہارٹ اٹیک تھئے، او مر ڳئے۔ تے گھر ڈھہے پئے ایں غریب دا، کیا تھیسی؟ ایندا کیا تھیسی؟ اے جݙاں باغ ہوسی ہیں، عارف؟ سر جی، اے تباہی دا منظر ݙیکھ تے واقعی ایویں ہے کہ دل خون دے آنسو روندا پئے۔ بالکل، بالکل۔ کتنی محنت دے نال انہیں باغ بݨایا ہا۔ ہاں، رہایا ہوسن۔ رہایا ہوسن اور انہیں دا امیداں ہن۔ جی ہاں۔ اے ٻیریں دا باغ ہے تے امبیں دا باغ ہے۔ جی ہاں۔ اور انہیں لوگیں دا روزگار ہا۔ بالکل۔ اے ٻیر ویچ کے ٻالیں اپݨے دا پیٹ پلیندے ہن۔ بالکل۔ لیکن واللہ بخدا اللہ دے نزدیک بہت افسوس تھیندا پئے اور اللہ کوں دعا کر سڳدوں، اللہ پاک کرم کر۔ آمین۔ اپݨے حبیب صلی اللہ علیہ وسلم دے صدقے۔ صحیح۔ السلام علیکم سردار۔ میرا ناں سئیں فاروق احمد ہے، ہمدانی بلوچ قبیلہ ساݙا ہے۔ ساݙے بھائی آئے ودن سئیں، سردار آصف رضا صاحب چیئرمین صاحب، محمد نواز خان ماسٹر صاحب، حبیب الرحمن صاحب، سردار ممتاز طارق صاحب، سردار میر محمد صاحب آئے ودن سئیں، انہیں دا ٻہوں مشکور ہوں۔ انہیں ساݙی سیلاب زدگان دی ٻہوں ساری حمایت کیتی ہے، مدد کیتی ہے اور کریندے وی پئن، کافی ہیلپ کیتی ہے۔ اللہ انہیں کوں دیرگاہ سلامت رکھے، خوشی نال مالا مال کرے۔ مزید گزارش ہے حکومت کوں ہی، مزید این جی اوز کوں ہی کہ ایں لوگ، اتھوں دے لوگیں دی ساریں دی سپورٹ کریسن، انہیں دی دیکھ بھال کریسن۔ اتھاں مسائل ہن سئیں، ضرور مہربانی کریسن۔ ایہو کجھ آکھݨا چاہندوں۔ السلام علیکم۔ تساں ݙٹھے، اساں تہاکوں گھن کے نال ڄلیوں۔ یقین کرو، ٻہوں زیادہ تباہی ہے، ٻہوں کجھ تہاکوں نہیں سے ݙکھال سڳے، کیونکہ لوگ سڑکیں دے اتے آئے ٻیٹھن، ٹینٹیں چ آئے ٻیٹھن۔ میکوں یقین کرو، لحاظ آندا ہے کہ اساں انہیں دی ایں بے چارگی کوں، ایں کسمپرسی کوں فلماؤں یا لوگیں دے سامݨے پیش کروں۔ اساں ٻہوں سارے لوگیں the help کیتی ہے، ٻہوں سارے چیزاں تہاکوں ݙکھا نہیں سڳے، اوندے واسطے معذرت۔ تباہی بربادی اتنی زیادہ ہے کہ اللہ پناہ ݙیوے۔ اور ایں سارے سب کجھ کوں پورا ہی اللہ تعالیٰ کر سڳدے۔ کہیں این جی او دا، کہیں گورنمنٹ دا کوئی کم کائنی۔ فصلاں تباہ تھی ڳئن، باغات تباہ تھی ڳئن، ٻہوں وݙے نقصانات تھی ڳئن لوکیں دے۔ اللہ تعالیٰ ہر کہیں دے اتے اپݨا رحم کرے۔ میں اے ضرور آکھساں کہ جیویں اساں اپݨے اتحاد دی طرفوں فنڈ کٹھے کر کے جیرھے وی ہن تھوڑے ٻہوں اساں انہیں کوں پہنچا آیوں، تساں وی ایویں اپݨا جیرھا کوئی سر سڳدو، پھر سڳدو، انہیں لوگیں the help کرو۔ اے لوگ تہاݙی ہیلپ دے مستحق ہن۔ اساں مسلمان ہوں، کلمہ گو ہوں، بھرا ہوں آپس دے وچ۔ ہک بھرا کوں ݙوجھے دا ݙکھ محسوس کرݨا چاہیدا ہے، اوندے کم آوݨا چاہیدا ہے، اوندی ہیلپ کرݨی چاہیدی ہے۔ میں ولا ہک دفعہ دعا منگدا پیاں اللہ تبارک و تعالیٰ کنے کہ او ہر کہیں دے اتے اپݨا فضل کرے، رحم کرے، انہیں لوگیں دے جیڑھے نقصان تھئن او پورے کرے، تلافیاں کرے، او کر سڳدے، او قدیر ذات ہے۔ اللہ ہر کہیں کوں محفوظ رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھاں وسدے پیو اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔